الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا. قال رسول الله صلى الله عليه وسلم: أنا أول شافع وأول مشفع. وقال رسول الله صلى الله عليه وسلم: أنا أولهم خلقا وآخرهم بعثا. وقال رسول الله صلى الله عليه وسلم: أنا أول من تنشق عنه الأرض. صدق الله العظيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ محبت نال درود پاک پڑھ کے سارے دوست۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم۔ الصلاة والسلام عليك يا رسول الله۔ سارے دوست مل کے پڑھو۔ الصلاة والسلام عليك يا حبيب الله۔ الصلاة والسلام عليك يا محمد رسول الله صلى الله عليه وسلم۔ وأحسن منك لم تر قط عيني، وأجمل منك لم تلد النساء۔ خلقت مبرأ من كل عيب، كأنك قد خلقت كما تشاء۔ فلک کے نظارو، زمیں کی بہارو، سب عیدیں مناؤ، حضور آ گئے۔ انوکھا نرالا وہ ذیشان آیا، وہ بن کے سارے رسولوں کا سلطان آیا۔ جاءت لدعوته الأشجار ساجدة۔ اللہ ایہو سوہݨا نبی آپاں کوں عطا فرمائے کہ جیڑھا درختاں کوں اشارہ کرے تے سجدہ کریندے ہوئے حضور دی خدمت وچ حاضر تھی ونڄے۔ تمشي إليه على ساق بلا قدم۔ اللہ ایہو سوہݨا نبی آپاں کوں عطا فرمائے کہ جیڑھا درختاں کوں اشارہ کرے، درختاں دے پیر کائنی، لتاں کائنی، لیکن جݙاں سوہݨا محمد سݙ مریندے، بغیر پیراں دے ٹردے ہوئے حضور دی خدمت وچ حاضر تھی ڳئے۔ اللہ کریم دی حمد و ثنا، پیارے رسول صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس دے اتے بے شمار تحفہ درود و سلام دی سعادت حاصل کرینے۔ دعا ہے اللہ پاک اڄ دا اے میلاد پاک جیڑھا میرے مامیاں نے منعقد کیتا ہے، ماما مختیار احمد صاحب، محمد صادق صاحب، فدا حسین، محمد صدیق، میرے بھائی محمد اعجاز، محمد ارشاد عباس، ساری عوام، جتنے دوست بیٹھے ہوئے، چھوٹے بڑے، سارے مل تے آپاں ایں وقت میلاد سݨݨ تے پڑھݨ والے ہیں۔ اللہ پاک اڄ دی محفل دی قبولیت فرماوے تے ایندی برکت دے نال اللہ پاک آپاں ساریاں دی بخشش فرماوے تے اللہ تعالیٰ آپاں ساریاں کوں نیکیاں دی توفیق عطا فرماوے۔ تے اے میلاد پاک دا اے جیڑھا پروگرام ہے، اے میرے مامے ہر سال کریندے۔ میݙا نانا شروع کر ڳیا ہا ایں پروگرام کوں، ہیں۔ تے اے ہک اللہ دی رحمت ہے جو اے سلسلہ چلدا پئے۔ تے انشاءاللہ اے نیکیاں دا ثواب انہاں میرے مامے تے ملیر تے جتنے تساں اساں آئے ہیں سارے کوں آپاں کوں ملدا پئے۔ تے میݙے نانے کوں اڄ وی ملدا پئے تے جݙݨ کنوں شروع تھئے اݙاں کنوں ملدا پئے۔ اللہ پاک انہاں دی بخشش فرما تے انہاں دی قبر کوں اللہ جنت دا باغ بݨاوے۔ تے آمین آکھیا چا کرو۔ اے تہاݙا سارا جیڑھا ایہو ٻولݨا ہے نا، آمین، آمین ٻولݨا، اے یاد رکھو، میں ایندی اہمیت تہاکوں صرف ݙسیندا پیاں۔ اللہ نے بندیاں کوں، آپاں کوں، بے شک اللہ نہ کرے، میں ڳالھ پیا کرینداں، اپݨے سارے حاجی ثناء اللہ کائنی، وچ اپݨے اچ اللہ معاف کرے، کوئی زانی ہے، کوئی شرابی ہے، کوئی گناہ کریندے، کوئی نماز نہیں پڑھدا، کوئی وغیرہ وغیرہ گناہ کریندے، لیکن ایمان نال، توجہ نال میری ڳالھ سݨسو۔ پہلے ذرا جے توجہ ہے، سݨنا چاہندے وے، سبحان اللہ اچی اچی آکھو۔ ایویں یاد رکھو، اے نعت خواں جیڑھے ہن نا، جتنے سݨا ڳئے ہن، اے ایویں سمجھ گھنو بݨی ہوئی مٹھائی وچیندے۔ توجہ ہے؟ اے بݨی ہوئی مٹھائی وچیندے۔ تے عالم او ہوندے جیڑھا مٹھائی بݨا تے ݙیندے۔ توجہ ہے؟ بݨیسی کاریگر تاں اڳلا وچیسی۔ تے انشاءاللہ توجہ کریسو، ڳالھیں سادیاں ہوسن، لیکن انشاءاللہ ایمان تازہ تھیسی۔ تے توجہ نال میری ڳالھیں کوں سݨو، میں ابتدا پیا عرض کرینداں کہ جناب والا، اللہ پاک نے آپاں کوں جیڑھا سوہݨا رسول عطا فرمایا ہے صلی اللہ علیہ وسلم، او ایݙی عظمت شان والا ہے کہ یقین منو، میں ایک حدیث دا جملہ ݙیندے ہوئے عرض کرینداں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، حضور نے فرمایا، توجہ رکھ تے سݨائے، سرکار فرمایا، انا اکرم الاولین والآخرین۔ حضور فرمایا، ساری کائنات کوں اعلان کر تے آمنہ دے لال نے فرمایا، میرے صحابہ، میں محمد دی ڳالھ کوں سݨ گھنو۔ اللہ میں محمد کوں آدم علیہ السلام کنوں گھن تے قیامت تک جیڑھا آخری بندہ آسی، میں محمد کوں ساریاں توں زیادہ عزت والا بݨائے۔ توجہ کرو جناب والا، آدم علیہ السلام، عیسیٰ علیہ السلام، یونس علیہ السلام، یحییٰ علیہ السلام، داؤد علیہ السلام، سلیمان علیہ السلام، زکریا علیہ السلام، یوسف علیہ السلام، یعقوب علیہ السلام، جناب والا، اللہ دا 1,24,000 نبی، ساری مخلوق، سارے انسان ہک پاسے، پر سوہݨا میلاد والا محمد ہک پاسے۔ میں حدیثاں انشاءاللہ عرض پیا کرینداں۔ حضور فرمیندن، انا اکرم الاولین والآخرین۔ حضور فرمیندن، اللہ میکوں اڳلیاں توں زیادہ عزت والا بݨائے۔ تے فرمایا، قیامت تک جتنے آسن، کوئی ماں دا لال میں محمد توں زیادہ عزت والا نہیں تھی سڳدا۔ اے ہک حدیث۔ ݙوجھی حدیث پاک سݨو جناب والا، تہاݙے تے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم، آپ دے کولوں ایک صحابی رسول عرض کرن، یا رسول اللہ، کیف علمت انک نبی؟ کملی والیا، اے تاں فرما جو تہاکوں کیویں پتہ لڳے جو تساں نبی ہیوے؟ آکھدے پئے وے، اے ڳالھ بڑی پیار آلی ہے۔ حضور دے صحابی حضور دے کول بیٹھن، آہدن، یا رسول اللہ، کیف علمت انک نبی؟ کملی والے، اے تاں فرماؤ جو تہاکوں کیویں پتہ لڳے جو تساں نبی ہیوے؟ ݙیکھو نا، حضور دا ابا نبی کائنی، توجہ ہے، حضرت عبداللہ نبی کائنی، حضور دا ݙاݙا وی نبی کائنی۔ جاڳدے پئے وے؟ توجہ نال سݨسو اے ڳالھیں انشاءاللہ۔ اے عام وعظ تساں جیڑھے سݨدے وے، اوں توں ہٹ تے ہوسی انشاءاللہ۔ ابا نبی کوئی نہیں، ݙاݙا نبی کوئی نہیں، لیکن آمنہ دا لال سرتاج انبیاء ہے، سردار انبیاء ہے۔ صحابی عرض کریندے، یا رسول اللہ، کیف علمت انک نبی؟ کملی والے، اے تاں فرما جو تہاکوں کیویں پتہ لڳے جو تساں نبی ہیوے؟ ہݨ توجہ فرمائے جناب والا، حضور فرمیندن، میں ݙٹھے ݙو فرشتے آئن، ہک اسمان تے زمین دے درمیان کھڑ ڳئے، ہک میں محمد دے کول آئے۔ جیڑھے ویلے جناب والا جیڑھا فرشتہ میں محمد دے کول آئے، حضور فرمیندن، اسمان والے فرشتے کوں آہدے، اے او محمد ہے جیکوں آپاں ڳولیندے ودے ہیں۔ جیکوں آپاں ڳولیندے ودے، اے او محمد ہے، صلی اللہ علیہ وسلم۔ ہوں آکھیا جناب والا، توجہ میں ادھر فرماؤ میرا بھائی۔ فرشتہ آہدے، حضور فرمیندن، میں ݙیہدا پیاں، فرشتے میں محمد کوں چایا، ترکڑی دے ہک پلے چ رکھے، اتے 10 بندے ٻئے پلڑے چ رکھن۔ حضور فرمیندن، میں ݙیہدا پیاں، 10 بندیاں دا وزن گھٹ تھی ڳئے، میں محمد دا وزن 10 بندیاں کنوں ودھ تھی ڳئے۔ ول حضور فرمیندن، میرا غلام میں کنوں پچھݨ والا جو یا رسول اللہ، تہاکوں کیویں پتہ لڳے جو تساں نبی ہیوے؟ حضور فرمیندن، میں ݙیہدا پیاں، فرشتے ترکڑی دے ہک پاسے 10 بندے رکھن، ہک پاسوں میں آمنہ دے لال کوں رکھے۔ فرمایا، 10 دا وزن گھٹ تھی ڳئے، میں محمد دا وزن ودھ تھی ڳئے۔ ول فرمیندن، میں ݙیہدا پیاں، فرشتے 100 بندہ ہک ترکڑی دے پلڑے چ رکھے، تے ٻئے پاسے میں کلا محمد۔ چس آندی پئی ہے؟ بس پچھلے دن ٹھرے بیٹھے وے، سبحان اللہ آکھو۔ توجہ فرماؤ جناب والا، حضور فرمیندن، میں ݙیہدا پیاں، 100 بندہ ترکڑی دے وچ ہک پاسے، تے میں آمنہ دا لال مقابلے چ کلا ہک پاسے۔ فرمایا، 100 ٹنگیج ڳئے، وزن ہلکا تھی ڳئے، پر میں محمد دا وزن ساری کائنات کنوں ودھ تھی ڳئے۔ توجہ نال سݨائے، ول حدیث دے لفظ ہن، حضور فرمیندن، ول فرشتے ایویں کیتے جو 1000 بندہ، 1000 بندہ ترکڑی دے وچ ہک پاسے، تے میں آمنہ دا لال کلا ہک پاسے۔ حضور فرمیندن، 1000 بندے دا وزن گھٹ تھی ڳئے، میں محمد کلے دا وزن 1000 بندے کنوں ودھ تھی ڳئے۔ حدیث دا آخری جملہ سݨو، حضور فرمیندن، اے فرشتہ ݙوجھے کوں پیا آہدے، آہدے، بس کر، میکوں پتہ لڳ ڳئے، اے او محمد عظمت والا، ایندے مقابلے چ 1000 رکھی کھڑے، اگر ساری انسانیت کوں چا تے محمد دے مقابلے چ ترکڑی دے ہک پلڑے چ رکھ ݙیوے، حضور فرمیندن، لرجحت، ݙوجھے پلڑے دے وچ کلا میں محمد ہوواں۔ حضور فرمیندن، سارے انساناں دا آدم علیہ السلام کنوں گھن تے قیامت تک آخری بندہ جیڑھا آسی، حضور فرمیندن، سارے ترازو دے ہک پلڑے چ ہوون تے میں محمد ہک پلڑے چ ہوواں۔ حضور فرمیندن، ساری انسانیت دا وزن گھٹ ہے، میں محمد دا وزن سارے بندیاں کنوں ودھ ہے۔ حضور فرمیندن، اوں ویلے میکوں پتہ لڳ ڳئے جو اللہ میں محمد کوں نبی بݨا ݙتے۔ توجہ ہے؟ ہݨ جناب والا توجہ فرماؤ، اللہ ایہو سماں سوہݨا نبی عطا فرمایا ہے۔ مسلمانو، میں تہاکوں جیہو سماں ذہن ہے، اوہو سماں گفتگو کریسوں انشاءاللہ، جیڑھی سمجھ آوے، مشکل گفتگو نہیں کریندے۔ جناب والا توجہ فرماؤ، اللہ ایہو سماں سوہݨا نبی عطا فرمایا ہے۔ پہلے میں آیت دا ترجمہ کر ݙیواں۔ رب العالمین نے فرمایا، لقد من اللہ علی المؤمنین۔ جیڑھے تھکے ہوئے او نہ ٻولن، باقی سبحان اللہ آہدے رہو۔ اے ڳالھ یاد رکھو، میں پیسے واسطے نہیں آہدا تہاکوں جو پیسے ݙیو۔ ٹھیک ہے، پیسے میں ݙو ترائے نکاح ہݨ چھوڑ تے ٻیٹھاں، میں ملتان آ، میں واپس ونڄݨا ہا 14 چک۔ تے میں صرف ایں ڳالھوں آیا جو ہݨ میں چونکہ نیڑے آ ڳیا صادق آباد کنوں، ہیں، تے مامے آکھے آؤ، میں آکھے آسوں انشاءاللہ۔ میکوں فون آئے، انہاں آکھے سئیں ݙو نکاح ہن تے تساں آؤ، میں پیسے ڈھیر ملسن تساں آسو تاں۔ او قاضی ساݙا۔ میں آکھے میاں، میں میلاد تے ویندا پیاں مامیاں دے پاسے، جے تاں میں جلدی فارغ تھی ڳیم آ ویساں، نہ تاں توں ڄاݨ تیݙا کم ڄاݨے۔ پیسے دی لالچ ہووے، انہائیں بھڄ ونڄاں، میں تہاکوں وعظ سݨاوݨ آیا۔ تے جے چپ رہسو تاں ایویں مفت وعظ نہیں سݨیندا جو سبحان اللہ دے بغیر۔ بابا، بس والا تہاکوں مفت نہیں چڑھنیندا، تے مولوی قرآن ہی نہیں سݨیسی تہاکوں، ہیں؟ اچی اچی سبحان اللہ چس نال، پتہ لڳے جو تساں سݨدے پئے۔ تے توجہ کرو، میں عرض پیا کرینا۔ لقد من اللہ علی المؤمنین، اللہ فرمایا، میں مومناں دے اتے احسان کیتے۔ حالانکہ ایمان نال توجہ کرو، اللہ اکھ ݙتی ہے، اللہ نہ کرے جتنے اکھ والے ٻیٹھے وے، جیڑھا بندہ اندھا تھی ونڄے، اکھ دا پتہ ول لڳدے، رستے دا پتہ نہیں لڳدا، کنڈے دا پتہ نہیں لڳدا، کھݙے دا پتہ نہیں لڳدا، ذال دا پتہ نہیں لڳدا، مال دا پتہ نہیں لڳدا جو اے کون ہے۔ توجہ ہے؟ ہݨ توجہ کرو۔ اللہ فرمایا، میں اکھ ݙتی ہے، جسم پورا ݙتے، مکان ݙتن، زمیناں ݙتن، دکان ݙتن، ٻچے ݙتن، بیویاں ݙتن، مال ݙتے۔ اللہ فرمیندے، توجہ نال میری گفتگو سݨسو ایمان نال۔ جناب والا، اللہ کریم نے فرمایا، سب کجھ میں اللہ ݙتے، پر تہاݙے اتے احسان نہیں کیتا۔ مال اللہ کافراں کوں ݙتے، مارکا جاڳدے پئے وے۔ مال اللہ کافراں کوں ݙتے۔ اگر تساں نیٹ جیڑھا موبائل کھولی ٻیٹھے وے ݙیہدے وے، ایندے وچ ݙیکھو تاں سب توں وݙے پیسے والے کافر ہن۔ توجہ ہے؟ ہݨ میں حدیث پیا پڑھدا، توجہ۔ حضور علیہ السلام نے فرمایا، اگر اللہ دی نگاہ دے اندر مال دی عزت، توجہ نال سݨائے، میں جیڑھا جملہ پیا آہدا، حضور فرمیندے، اگر اللہ دی نگاہ دے اندر ساری دنیا دے مال و متاع دی قیمت اگر ہک مکھی دے پر دے برابر ہوندی، اللہ فرمیندے، اللہ دے نبی فرمیندے، اگر مکھی دے پر دے برابر وی مال دی اہمیت ہووے ہا، حضور فرمیندے، اللہ ہک گھٹ پاݨی دا کافراں کوں پیوݨ واسطے وی نہ ݙیوے ہا۔ توجہ ہے، مسئلہ سمجھ آیا میں جیڑھی ڳالھ آکھی ہے؟ متاں توجہ بھلا تے ٻہائے۔ اللہ دی نگاہ اچ اگر مال دی اہمیت ہووے ہا، سونا، چاندی، ہیرے، جواہرات، ہے روپیہ، پیسہ، زمین، دکان، مکان دی اہمیت ہووے ہا، اللہ دے نبی فرمیندے، اللہ تعالیٰ فرمیندے کہ اگر مکھی دے پر دے برابر اہمیت ہووے ہا، اللہ کافر کوں ہک گھٹ پاݨی دا پیوݨ واسطے نہ ݙیوے ہا۔ توجہ ہے؟ لیکن اللہ دی نگاہ اچ کہیں شے دی کوئی اہمیت نہیں۔ ارباں کھرباں پتی جیڑھے کائنات دے وݙے امیر ہی دنیا دے کافر ہن۔ توجہ ہے؟ تاں مطلب ہے مال متاع دی کوئی عزت اہمیت نہیں۔ اللہ مال ݙے تے احسان نہیں کیتا۔ لیکن توجہ فرماؤ جناب والا، اللہ کریم نے قرآن وچ فرمایا ہے، لقد من اللہ علی المؤمنین۔ اچی سبحان اللہ۔ اللہ فرمائے، مال میں کافراں کوں وی ݙتا ہے، اولاد کافراں کوں وی ݙتی ہے، دھیاں پتر وی کافراں کوں ݙتے۔ اللہ فرمیندے، مسلماناں کوں وی ݙتے نی۔ مال دا میں کہیں دے اتے احسان نہیں کیتا، لیکن دنیا والیو، اے مومنو، ایمان والیو، میں اللہ دی عطا دے اتے شکر کرو جو میں اللہ تہاکوں اپݨا محمد عطا فرمائے۔ جیڑھے ویلے اپݨا مصطفیٰ عطا فرمائے، اوں ویلے میں اللہ تہاݙے اتے احسان فرمائے۔ جیڑھے ویلے اللہ اساکوں حضور عطا فرمائے، اوں ویلے اللہ کیا کیتے؟ اچی ٻولو، احسان۔ احسان کیوں نہ ہووے؟ اور جملہ سݨو جناب والا، ہک بندہ ہے نیکوکار، او تاں چلو نیکیاں نال ویسی پیا، اللہ توفیق ݙتی ہے، لیکن ٻہوں بندے ہن گناہگار۔ توجہ ہے؟ ٻہوں بندے کیا ہن؟ گناہگار۔ تساں آپ اندازہ کر سڳدے وے، آپاں جیڑھے ٻیٹھے ہیں، 100 بندے وچوں ودھ توں ودھ کوئی پنج بندے نماز پڑھدے ہوسن، 100 وچوں ودھ توں ودھ کتنے بندے پڑھدے ہوسن؟ پنج۔ تے 95 نماز نہیں پڑھدا۔ ٻیٹھے وے کوئی نہ؟ میں ہݨ جیڑھی اڳلی ڳالھ، میں ڈھیر ڳالھیں چھوڑ تے میں نیکی والی ڳالھ کیتی ہے۔ ایمان نال، ول آپاں ساری زندگی دے اتے ہر بندہ اپݨی نظر پھیرے، کتنا نیک ہے تے کتنا گناہگار ہے۔ توجہ ہے؟ ول بندہ احساس کرے جو گناہگار ودھ ہن، ہر بندے دے گناہ ودھ ہن اتے نیکیاں گھٹ ہن۔ لیکن جناب والا، آمنہ دے لال دے لڑ جو لڳ ڳئے ہیں، آمنہ دے لال دے جو لڑ لڳ ڳئے ہیں، ایمان نال توجہ کرو، اللہ کریم نے ایہو سوا سوہݨا نبی عطا فرمایا۔ مسلمانو، جیڑھے ویلے نبیاں وی حضور دی عظمت کوں ݙٹھا، موسیٰ علیہ السلام دی ڳالھ پیا کرینداں، چھیویں آسمان دے اتے جیڑھے ویلے معراج دی رات تہاݙے تے میݙے نبی جلوہ گر تھئن، اللہ نال ملاقات کیتی نے۔ توجہ نال سݨائے، اللہ دا قرآن پیا پڑھداں، 9واں سپارہ، اللہ دا قرآن بیان فرمیندے، موسیٰ علیہ السلام اللہ دے دربار وچ سوال کیتا، او موسیٰ علیہ السلام، جیڑھا اللہ نال ڳالھیں کریندا، اللہ نال ڳالھیں کریندا، تے اللہ کول سوال کیتا بے نیاز اللہ، رب ارنی انظر الیک۔ اے اللہ، میں تیکوں ݙیکھݨا چاہناں، میکوں اپݨا دیدار عطا فرما۔ رب العالمین نے فرمایا، لن ترانی، توں میکوں نہیں ݙیکھ سڳدا۔ مسلمانو، توجہ کرو، اے ہئی موسیٰ کلیم اللہ، جیڑھا رب کنوں دیدار منگدا پئے، تے اللہ فرمایا، توں میکوں نہیں ݙیکھ سڳدا، لیکن تہاکوں تے میکوں اللہ ایݙا سوہݨا نبی سید المرسلین عطا فرمائے کہ حضور اپݨے گھر دے اندر یا حطیم دے اندر یا ام ہانی دے گھر دے اندر آپ ہی میں چادر پا تے ستے پئن۔ حضور فرمیندے، ایمان نال میں کیڑھی کیڑھی ڳالھ بیان کراں، ساݙی قوم کوں سݨݨ دی عادت پئے ڳئی، کن تے ہتھ رکھ، اپݨا ہی بکاٹ تے اڳلیاں دا ہی بکاٹ، پلے ککھ نہیں پوندا۔ جے پلے پووے ہا تاں اڄ ایمان نال جیڑھے پنج بندے نماز پڑھدے ہن، انہاں کوں نماز نہیں آندی۔ میں 30 سال دا تجربہ رکھنا۔ توجہ ہے؟ اور ٻول تے ذرا آکھو سبحان اللہ۔ اے امت دی ہدایت ایویں نہیں تھیوݨی جیویں تھیندی پئی ہے۔ اے یاد رکھو، بھاویں پیسے ݙتی ونڄو، بخش اللہ ضرور ݙیسی، میں پابندی نہیں لا سڳدا۔ اور دنیا وچ کوئی ماں دا لال پابندی نہیں لا سڳدا۔ توجہ ہے؟ اے اسلام the power ہے۔ حضور دے امتی ہووݨ دا کمال ہے، اعزاز ہے۔ لیکن ہک ڳالھ یاد رکھائے، اے وعظ دا حق ہے جیڑھا میں ادا کریندا پیاں۔ او اے، میں لالچ نہیں کریندا، کݙاہیں وی کہیں جا وی۔ اے نہ جو میں خوشامد آلیاں ڳالھیں کیتی ونڄاں، بھئی چار پیسے میکوں ݙیسو چا، نہ، ایندی ڳالھ نہیں۔ اللہ رزق الحمدللہ بڑا عطا فرمائے، محتاج نہیں کیتا خدا۔ توجہ ہے؟ مولویاں دی واری تھیندے، سبحان اللہ۔ توجہ کرو، جملہ کرے نا۔ میں آہدا الحمدللہ، جیڑھے ویلے اللہ آپاں کوں حضور دا امتی بݨائے، میں ایہو ڳالھ کریندا پیاں، توجہ کرو۔ موسیٰ علیہ السلام آکھیا، اللہ دیدار، میں توں نہیں میں ݙیکھ سڳدا۔ اے موبائل کاکا بند کر میرے وعظ وچ۔ ہاں، اے وعظ ایویں نہیں، 12 سال مولوی پڑھ تے آندے۔ ہاں، میری ڳالھ ہی سݨو، سبحان اللہ اچی۔ موسیٰ علیہ السلام آکھیا، اللہ میکوں اپݨا دیدار عطا فرما۔ رب العالمین نے فرمایا، توں نہیں میں ݙیکھ سڳدا۔ لیکن مسلمانو، توجہ کرو، اپݨے لجپال محمد ایویں چادر پا تے ستے پئن، لیکن ایویں نہیں جیویں آپاں سمجھدے ہیں جو رات کوں ڄٹ وچ ستا پئے، لیکن ٻکریاں تے منجھیں وی ول غائب ہوندین۔ ستا ہی وچ پئے ڄٹ۔ اے آپاں سمجھدے ہیں، لیکن نبی دا سمݨا سݨو، حدیث پاک دے اندر آئے، حضور فرمیندن، میری اکھیں بند ہن، لیکن میرا دل جیڑھا ہے اللہ دی یاد وچ مستغرق ہا۔ میری دید اللہ دی ذات نال لڳی ہوئی ہے۔ حضور فرمیندن، میں ستا ہامی، جبریل آئے، آ تے آہدے، ان اللہ یقرئک السلام۔ یا رسول اللہ، اللہ سلام پیا ارشاد فرمیندے۔ اللہ فرمیندے، میرا محمد آ، میں اللہ، اللہ دے کول میں اللہ تیݙا دیدار کرݨا وی چاہنا، میرا محمد تیکوں اپݨے جلوے وی ݙکھاوݨا چاہنا۔ آ ݙیکھو، ایمان نال جاڳ تے میں کیڑھی کیڑھی حضور دی ڳالھ سݨاواں، دل ٹھرے تاں آکھائے سبحان اللہ۔ توجہ کرو جناب والا، موسیٰ کلیم اللہ کلھا رب کنوں دیدار منگدا کھڑے، نہیں ملیا۔ لیکن آمنہ دا لال آرام فرمائی پئے، اللہ سلام وی بھیجیندا پئے، اتے اللہ فرمیندے، جبریل۔ جی بے نیاز اللہ۔ اللہ فرمایا، جبریل آ، کلھا نہ ونڄ، توں وی ونڄ، اسرافیل وی ونڄے اور میکائیل وی ونڄے۔ فرمایا، تریہے فرشتے ونڄو، لیکن ملک الموت کوں نہیں گھن ونڄݨا۔ جاڳدے پئے وے؟ جبریل وی ونڄے، میکائیل وی ونڄے، اسرافیل وی ونڄے، لیکن عزرائیل نہ ونڄے۔ کیوں یا اللہ؟ فرمایا، اے موت ݙیندے، اے بندیاں کوں رویندے، پتراں کوں دھیاں کنوں، پتراں کوں پیو کنوں جدا کریندے، ماواں کوں دھیاں کنوں جدا کریندے۔ اے موت ہے، موت والا فرشتہ اے رویندے۔ فرمایا، رووݨ والیاں کوں پچھاں رکھو، میرا محمد کائنات وچ آئے، روندیاں کوں رہیندا آئے، جݙاں کوئی نہیں مصطفیٰ ذمہ داریاں چیندا آئے، ایں واسطے تساں ترائے فرشتے ونڄو۔ میں کلھے نہ ونڄو، جاڳ تے سݨو۔ یا اللہ کیا کروں؟ فرمایا، جبریل، میکائیل، اسرافیل، ترائے فرشتے، اے فرشتیاں دے رسول ہن۔ اللہ فرمیندے، 70، 70 ہزار فرشتہ اپݨے نال گھن ونڄو۔ کتنی تعداد بݨی؟ جیڑھے پڑھے لکھے ہیوے سݨو، 2,10,000 فرشتہ۔ کتنا؟ ٻولو، 2,10,000 فرشتہ حضور دے کول آئے۔ سرکار آرام فرمائی پئین، جاڳدے پئین، دل رب دی یاد وچ مستغرق ہے، اکھیں بند۔ توجہ ہے، اے ناز ہے مصطفیٰ دا۔ فرشتہ جبریل آئے، آ تے سرکار کوں جڳائے سی، آہدے حضور اٹھو، اللہ تہاݙے دیدار دا مشتاق ہے۔ اے ݙیکھو تے سہی، 2,10,000 فرشتہ محمد تیرے اتے درود کھڑا پڑھدے، تیکوں گھوٹ بݨا تے، دروداں دے گجرے سݨا تے اللہ دے دربار وچ گھن تے ویندے پئے ہیں۔ حضور نے، میں واقعہ معراج نہیں سݨیندا، توجہ کرو، کیونکہ وقت اوندے واسطے چاہیدا ہے۔ حضور فرمیندے، میں مقام دنا دے اتے ڳیا، اللہ نال ڳالھیں کیتیاں، ول واپس چھیویں آسمان تے۔ جاڳ تے سݨائے۔ اے حدیث وچ ہے، نو واری حضور چھیویں آسمان تے آئین، ول مقام دنا تے ڳئے۔ موسیٰ علیہ السلام کوں ہک واری دیدار نہیں تھیا، تے تہاݙے تے میرے نبی کوں ہک رات وچ نو دفعہ اللہ دا دیدار ہے۔ نو۔ تے موسیٰ علیہ السلام جیڑھا ݙٹھا نا ایں منظر کوں، یار، میں تاں ہک واری اللہ کوں آکھیا، ڳالھیں روز کرینا میں طور پہاڑ تے، لیکن رب کنوں دیدار منگے، اللہ آکھے توں نہیں میں ݙیکھ سڳدا۔ واہ محمد، تیری عظمت، ہک رات دے اندر منگیا نہیں وی، بغیر منگے رب تیکوں نو دفعہ اپݨا دیدار عطا فرمایا۔ مصطفیٰ دا مقابلہ ہے؟ ٻولو، نہیں۔ تے ول موسیٰ علیہ السلام اتھائیں کر کیا آکھیا؟ آکھݨ لڳا، یا اللہ، جیڑھا ایݙا سوہݨا محمد بݨائی، میکوں نبی نہ بݨاوے ہا، ایں محمد دا امتی بݨا ݙیوے ہا۔ ہیں؟ اے تہاݙا مقام ہے۔ میں پہلے جملہ آکھے، آپاں سارے حاجی ثناء اللہ کائنی، لیکن ایمان نال اپݨا مالک وݙا تکڑا ہے۔ توجہ ہے؟ حضور دے، میں حدیث دا جملہ پڑھے، سݨو۔ حضور فرمیندے، انا اول من یشفع۔ حضور فرمیندے، ساری کائنات آلے نبی 1,24,000، کوئی نبی رب دے دربار وچ ٻولݨ دی طاقت نہیں رکھدا، لیکن میرے امتیو، گھبراؤ نہ، اللہ کنوں ساریاں اجازتاں میں محمد گھن تے آیا۔ میں ٻلیندا ویساں، میں لب ہلیندا ویساں، جتنے وݙے پاپی تے گناہگار تے مجرم ہیوے، میں محمد بخشویندا وی ویساں تے جنت وچ داخل وی فرمیندا ویساں۔ جناب والا توجہ فرماؤ، میں پیا عرض کرینا، او محمد دی عظمت توں صدقے، توجہ ہے؟ جیڑھے ٹھردے پئے سبحان اللہ آکھو۔ جناب والا، او مصطفیٰ دی عظمت توں صدقے، میرا جملہ سݨو مسلمانو، حضور علیہ السلام نے فرمایا، اللہ میری امت دے وچوں، جاڳدے پئے وے کاکا؟ حضور فرمیندن، حضور دا شان اپݨی جا، حضور فرمیندن، اللہ میری امت وچ ہک ایہو سواں بندہ بݨائے۔ حضور فرمیندن، جیڑھا میرا امتی، ہک امتی اللہ دے دربار وچ دعا کرے۔ حضور فرمیندن، دعا کرݨا میرے ہک امتی دا کم ہے، اتے ادھی امت بغیر حساب و کتاب دے بخشݨا رب العالمین دا کم ہے۔ جیکوں چنڳا لڳا ہووے، اچی سبحان اللہ۔ اے میں ہیر رانجھا نہیں پڑھدا پیا، اے توجہ کرو میری ڳالھ، یاد رکھو۔ اے نہ جو میں کہاݨی سݨائی وینداں تہاکوں، نہ۔ اللہ دے نبی دا فرمان ہے۔ او کون ہے شان والا؟ محدثین نے لکھے، اے ݙو بندے تھی سڳدے ہن، ہک اویس قرنی، اویس قرنی۔ حضور فرمیندے، اویس قرنی کوں اللہ اے مقام عطا فرمایا ہے کہ اگر اللہ دے دربار وچ دعا، اور بلکہ ہک ٻئی حدیث بھی پڑھاں اگر جاڳدے پئے وے، اویس قرنی دی۔ حضرت اویس قرنی سرکار، اے شان والا تابعی ہے۔ اویس قرنی کون ہے؟ تابعی۔ تابعی کون ہوندے؟ جیڑھا حضور دے صحابی دی زیارت کرے۔ توجہ ہے؟ حضور دے صحابی حضرت عمر پاک اور حضرت علی مرتضیٰ پاک۔ حضور نے ݙوہاں صحابہ کوں فرمایا، فرمایا، میرے صحابہ علی، عمر۔ جی یا رسول اللہ۔ اور توجہ میں تے رکھ تے سݨو بات۔ پہلے ݙسو خوشی وچ ترس آندی پئی ہے؟ توجہ۔ حضور جیڑھا ہے، میں کوٹ پائی بیٹھا نا، تے حضور دا ہا جبہ مبارک۔ واہ یار، اچی سبحان اللہ آکھو مزے دا۔ اے بات تہاکوں انشاءاللہ، اے بھاویں تہاݙے کول ڈوگر ہووے تے بھاویں کوئی ہووے، الحمدللہ بھاویں 60,000 فیس گھنے، فقیر دے وعظ دے برابر وعظ ماں دا لال کوئی نہیں کر سڳدا، اے یاد رکھو۔ ہاں، میں عرض کر رہا جناب والا، توجہ فرماؤ، حضور صلی اللہ علیہ وسلم نے جناب والا اپݨا جبہ مبارک لہایا۔ سبحان اللہ آکھو، آکھو۔ اے بھی خوش نصیب ہن۔ مسلمانو، حضور نے اپݨا جبہ مبارک لہایا، فرمایا، علی ہوراں، عمر میرے کول آ۔ ݙو صحابی آ ڳئے۔ حضور نے فرمایا، اے میرا جبہ گھنو، تے چا تے یمن وچ ونڄو۔ توجہ ہے؟ اڄ بندے آہدن مصطفیٰ کوں پتہ کائنی، مارکا بیٹھے وے۔ اے جملہ آ ڳئے وچ، میں عرض کرݨ لڳا۔ آہدن حضور کوں کیا پتہ میاں؟ میں آکھیا کملا ذرا توجہ کر، اے حدیث میں ذمہ داری نال پیا عرض کرینداں۔ مشکوٰۃ دے اندر آخری صفحیاں دے اُتے حدیث پاک ہے، تہاݙے تے میرے لجپال نبی فرمایا، عمر، جی یا رسول اللہ، علی، جی یا رسول اللہ۔ فرمایا، ایویں کرو، یمن دے وچ ونڄو، اتے میں محمد دا جبہ مبارک چئی ونڄو۔ ونڄو، اتھے ہک بندہ ہے جیندا ناں اویس قرنی ہے۔ فرمایا، میرے غلامو علی تے عمر، ونڄ تے میں محمد دا سلام وی ݙیوو، اتے میرا جبہ تحفے اچ وی ݙیوو، اتے میرے غلام کوں آکھو، میری امت واسطے بخشش دی دعا کرے۔ ایݙو والے چپ تھی ڳئے۔ میں جے آکھاں نا جو 32 ݙند کڈھا ݙتے، تہاݙے سݨݨ توں صدقے، تہاکوں لٹݨ والے ہی چنڳے ودن۔ جاڳدے پئے وے کوئی نہ؟ میں کلا تہاݙے اُتے نہیں، میں عام مولویاں دا ناں آہدا پیا۔ آکھے سے اویس قرنی 32 ݙند کڈھ ݙتے۔ میں کہا ݙکھا ہک حدیث۔ جاڳدے پئے وے؟ کوڑ سݨݨ دے آپ عادی جو تھی ڳئے۔ جیڑھی حقیقت ہے او سݨو۔ اویس قرنی، حضور نے فرمایا، ونڄو اویس قرنی کوں میں محمد دا جبہ وی ݙیوو، اتے میرا سلام وی ݙیوو، اتے آکھو جو میں محمد پیا آہداں، میری امت واسطے بخشش دی دعا چا کرے۔ توجہ ہے مسلمانو، میں آہدا جے چس آوے تاں سبحان اللہ آکھا ہے۔ جملہ میرا پہلے سݨو۔ میں آکھیا، یا اللہ، ایہو سواں سوہݨا آمنہ دا لال ݙتئی، جیڑھا اشارے کرے، پتھر ٻولݨ لڳ ویندن۔ جاڳدے پئے؟ حضور ہک ݙینہہ جناب والا مکہ شریف دیاں ڳلیاں دے وچوں لنگھدے پئے ہن۔ آپ دے نال علی مرتضیٰ حیدر کرار وی ہن۔ آپ فرمیندن، علی مرتضیٰ، میرے کناں دے وچ آواز آئی ہے، توجہ نال سݨائے، السلام علیک یا رسول اللہ۔ ایمان نال چس نال نہیں سݨدے پئے، سبحان اللہ، ذوق نال آکھو۔ میں آہدا جناب والا، اے او جملہ ہے جیڑھا میں حدیث وچ پڑھے نا، ذمہ داری نال، کائنات وچ کوئی ماں دا لال میری ڳالھ کوں جھٹلا تے ݙکھاوے۔ توجہ ہے؟ میں اے نہیں آہدا جو نک کپویساں تے گردن کپویساں، میکوں جھٹلا تے ݙکھاوے۔ میں جملہ پیا ݙینا جناب والا، آمنہ دے لال فرمیندن، علی مرتضیٰ دل، میں حضور دے رلے ہامی مکے دے ڳلیاں دے اندر، میݙے کناں اچ آواز آئی ہے، السلام علیک یا رسول اللہ۔ جیویں آواز آئی ہے نا، حضرت علی پاک آہدن، میں ایں مڑ تے ݙٹھے جو کون ہے یار جیڑھا پڑھدا پئے۔ میں ݙٹھے ان کوئی کائنی، ان ہی کوئی کائنی، اڳوں ہی کوئی کائنی۔ اور میں چلو پچھوں نہ ݙیکھاں، پر میں پچھاں ݙٹھے بندہ کوئی نہیں۔ تے آواز آندی پئی ہے، السلام علیک یا رسول اللہ۔ ہݨ توجہ کرائے جملہ۔ جناب والا، علی مرتضیٰ حیران، حالانکہ علی دا علم ڄاݨدے وے، ݙساں ہک جملہ، جاڳو تاں میں عرض کراں۔ حضور فرمیندن، علی مرتضیٰ حیدر کرار، آپ فرمیندن، لوگو، کائنات دے اندر علم دا شہر جیڑھا ہے، او محمد عربی ہے، تے علم دا دروازہ میں محمد ہاں۔ حضور فرمیندن، تے ایندا دروازہ علی ہے، علم دا شہر میں ہاں، تے علم دا دروازہ علی ہے۔ تے توجہ کرو، آپ فرمیندن، لوگو، میں علی تورات دا بھی عالم ہاں، زبور دا بھی میں عالم ہاں، میں انجیل دا بھی عالم ہاں، میں قرآن دا بھی عالم ہاں۔ اے علی دا علم ہے۔ لیکن آواز السلام علیک یا رسول اللہ۔ آپ فرمیندن آواز آندی پئی ہے، لیکن آواز والا نظر نہیں آیا۔ علی مصطفیٰ دے دروازے دے اُتے سوال کریندے، یا رسول اللہ، اڄ عجیب مسئلہ پیش آ ڳئے۔ کملی والیا، آواز تاں آندی پئی ہے، السلام علیک یا رسول اللہ، لیکن پڑھݨ والا نظر نہیں آندا۔ پتہ لڳا جتھ کائنات دا علم مک ونڄے، اتھوں محمد دے علم دی ابتدا تھیندی ہے۔ جناب والا توجہ فرماؤ، میں پیا عرض کرینا ہامی، علی مرتضیٰ جیڑھے ویلے آکھے، یا رسول اللہ، آواز آندی پئی ہے لیکن بندہ نظر نہیں آیا۔ توجہ نال سݨو مسلمانو، او لجپال نبی اللہ عطا فرمائے۔ حضور مسکرا پئے۔ سرکار فرمایا، علی، اے میݙے اُتے سلام بھیڄݨ والا، اے بندہ نہیں۔ یا رسول اللہ، بندہ نہیں تاں ول کون ہے؟ توجہ نال سݨو۔ حضور فرمایا، علی، اے پچھاں تے ݙیکھ کے جیڑھا پہاڑ کھڑے۔ ہاں یا رسول اللہ، پہاڑ کھڑے۔ حضور فرمایا، علی، اے پہاڑ ہے، میں مصطفیٰ پہاڑاں دا بھی نبی بݨ تے آیا۔ اے علی، اڄ میں پہاڑ دے نالوں جو لنگھیا، پہاڑ میں محمد دی زیارت کیتی ہے، اتے وڄ دے چا تے میں مصطفیٰ تے سلام کھڑا بھیڄیندے۔ اچی سبحان اللہ سارے۔ جناب والا توجہ فرماؤ، پتہ لڳا اللہ ہی اس وقت سوہݨا نبی عطا فرمائے۔ جاڳ تے چس نال سبحان اللہ۔ کہ جیڑھا پہاڑاں دے نالوں لنگھے، اڄاں ٻولݨ دا مصطفیٰ نے آکھیا نہیں، ایمان نال جیویں مقناطیس لوہے کوں چھکیندے۔ جاڳدے پئے وے؟ او ݙٹھے وے نا جیڑھے جوان لوہے دا کچرا چݨݨ والے ودے ہوندن، ہک ݙنڈا جیہا ہوندے، اڳوں مقناطیس لڳیا ہویا۔ میں تے ݙیکھو، ایویں زمین دے اُتے ایویں کریندن نا، او لوہا تلوں نکل تے او مقناطیس کوں چنبڑ ویندے۔ توجہ ہے؟ مصطفیٰ کائنات دا نبی بݨ تے آئے، محمد جتھوں جتھوں لنگھدا ہے ویندا، ایمان نال درخت وی مصطفیٰ دا کلمہ پڑھدن، ایمان نال پہاڑ وی مصطفیٰ دا کلمہ پڑھدن، خود فرشتے وی کلمہ پڑھدن، صلوٰۃ سلام بھیڄیندن، تے خود ذات رحمان وی سلام بھیڄیندن۔ توجہ فرماؤ جناب والا، اللہ دے بندیو توجہ کرو، اللہ دے نبی آپ نے فرمایا، علی، عمر، جی یا رسول اللہ۔ فرمایا، میرا جبہ چا ونڄو، اویس قرنی کوں یمن دے وچ ونڄ تے میرا جبہ ہی ݙیو، میرا سلام ہی ݙیو، اتے نال آکھو جو میری امت واسطے بخشش دی، ٻولو، دعا کرے۔ تے ول حضور فرما ݙتے حدیث دے وچ کہ حضور فرمایا، اگر میرا ہک غلام بھی اگر اویس قرنی اگر دعا کرے، اللہ میری ادھی امت، مسلمانو جاڳ تے سݨو، حضور فرمیندن، میرا اویس قرنی اگر اللہ دے دربار وچ میری امت دی بخشش دی دعا کرے، اللہ ادھی امت بغیر حساب و کتاب دے جنت وچ داخل کرے۔ اچی سبحان اللہ آکھو، نکتہ عرض کراں۔ میں سوچ اچ پئے ڳیا ایں حدیث کوں پڑھ تے۔ میں آکھیا، یا اللہ، اگر مصطفیٰ دی عظمت اے ہے جو ہک غلام اگر تیݙے دربار اچ دعا کرے، ادھی امت بغیر حساب و کتاب دے جنت اچ، تے یا اللہ، مصطفیٰ دی امت اچ ابو بکر وی ہے۔ جاڳدے پئے وے؟ مصطفیٰ دی امت اچ فاروق اعظم وی ہے، مصطفیٰ دی امت دے وچ عثمان غنی ذوالنورین وی ہے، مصطفیٰ دی امت دے وچ حسن مجتبیٰ وی ہے، مصطفیٰ دی امت وچ حسین شہید کربلا وی ہے۔ توجہ کرو، میں جملے انشاءاللہ جتنے تک ایمان نال تھک تساں وی ویندے وے تے تھک مولوی وی ویندے، لیکن میں انشاءاللہ اے جتنی دیر تک تہاݙا پروگرام چلدا پیا ہے۔ اڄ عوام نال دھوکا تھی ڳئے، عوام ناراض تھی ٻیٹھی ہے، ٹائم اڳاں پیا تھی ڳئے، پیر کوں تھی ڳئی تکلیف۔ ہݨ نہیں آندے تاں ول۔ ہاں۔ میں پتہ اعجاز کوں، میں کہا میں فون کر۔ ہاں جی، آندے ٹھیک ہے نا، تاں دعا کرو ول۔ ہاں، ہاں، ایویں، ایویں، سوہݨا، سوہݨا۔ او کیونکہ آپاں گھر والے ہیں، پیر روز سارے رلے ہو رہے ہیں، اڳلے ݙینہہ اکٹھے آسے، ہاں۔ عوام کیا آکھیسی، نانکے ݙاݙکے سارے۔ او بابا، میں ہی ڳالھ آہدا پیا، چائی آؤ۔ نہیں آندے، چائی آؤ۔ ہیں؟ توجہ نال تساں او تک سبحان اللہ۔ ݙیکھو نا، ہک منٹ، جے ویلے بس ہو، میں تے ایمان نال ٻیٹھا ہاں، بھاویں شام ہی ہووے۔ لیکن اے مفت آواز مولوی نہیں سݨیندے۔ او تے میݙا گلا خراب ہے، میکوں فلاݨی بیماری پئے ڳئی ہے۔ لیکن انشاءاللہ اے ہر بیماری توں پاک آواز ہے۔ سبحان اللہ۔ توجہ کرو جناب، میں پیا عرض کرینا ہمی، اے میݙے تقریراں نیٹ دے اتے ہن، سݨیا کرو، میݙے ناں دا لکھ تے ایندے اتے یوٹیوب دے اتے وی ہر جا ہن، سݨسو، ایمان تازہ تھیسی۔ ہک دفعہ سبحان اللہ آکھو ڳالھی، توجہ نال سمجھ اتنا وقت۔ توجہ کرو جناب والا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے امتی ہو، حضور دا کمال اتنا عرفاں والا کہ حضور دا ہک امتی دعا کرے تے ادھی امت بغیر حساب و کتاب دے جنت وچ۔ اے بابا، ہک بندے دے وچ ایݙا کمال ہے، مصطفیٰ دے نوکراں دے وچوں، تے ول حضور دی امت دے وچ باقی جیڑھے ہن، ایمان نال تساں آپ اندازہ کر سڳدے وے کہ ول حضور دی امت وچ ہک بندہ وی جہنم وچ نہیں رہ سڳدا۔ حضور شفاعت کریسن، شہید شفاعت کریسن، قاری شفاعت کریسی، حاجی شفاعت کریسی۔ ایمان نال اے بندے ایویں شفاعت کرویندے ویسن تے بندیاں کوں بخشوا تے جنت وچ بھیجیندے ویسن۔ توجہ کرو جناب والا، اللہ نے ایہو سواں سوہݨا نبی عطا فرمایا۔ میں جملہ پیا ݙینا ہمی، میں حدیثاں پڑھدا ویساں، توجہ کریندے ویساں۔ حضور علیہ السلام نے فرمایا، خود اپݨی شان بیان کیتی، اے بعد حضور دا اپݨے واسطے خود دے جڑا سݨویندا پیا۔ حضور فرمایا، انا اول من یقرع باب الجنۃ۔ حضور فرمیندے، توجہ نال میݙا آواز سݨائے، حدیث دا ترجمہ پیا کرینا جناب والا، توجہ رکھ تے سݨائے۔ حضور فرمیندے، آدم علیہ السلام، حضرت یحییٰ، یوسف، داؤد، سلیمان، زکریا، یحییٰ، فرمایا سلیمان، ابراہیم، یوسف، یعقوب، فرمایا جملہ نبی میں مصطفیٰ کنوں پہلے دنیا چوں ڳئے۔ توجہ ہے؟ پہلے آئے ہن تے ڳئے ہی پہلے ہن۔ لیکن مسلمانو، جیڑھا جملہ پیا سݨینا، توجہ نال سݨو۔ حضور فرمیندن، مسلمانو، 1,24,000 نبی، میں بندیاں امتی دی ڳالھ نہیں پیا کریندا، میں نبیاں دی ڳالھ پیا کرینا۔ ٹھیک ہے؟ 1,24,000 نبی، حضور فرمیندن، جنت دے دروازے دے اتے ونڄ تے کھڑن۔ تے سارے ݙیہدے کھڑن، کݙݨ جنت دا دروازہ کھلے تے اساں داخل تھیوں۔ ہیں؟ لیکن حضور فرمیندن، فرمایا، آدم علیہ السلام جݙݨ دے ڳئے، موسیٰ کلیم اللہ، عیسیٰ روح اللہ، ابراہیم خلیل اللہ، نوح نجی اللہ، فرمایا، سارے نبی جنت دے بوہے دے اتے ونڄ تے کھڑن، آہدن، اللہ جیڑھے ویلے جنت دا دروازہ کھلیسے، اساں جنت وچ پیر رکھیسوں۔ اللہ فرمایا، نہ، نہ، میرے نبیو، جنت بݨائی وی میں اپݨے لجپال محمد واسطے۔ حضور فرمیندن، انا اول من یقرع باب الجنۃ۔ حضور فرمیندن، سب توں پہلے جیڑھے ویلے میں محمد جنت دے بوہے دے اتے ویساں، اللہ سب توں پہلے دروازہ میں مصطفیٰ واسطے کھلیسی، پہلے میں پیر جنت وچ رکھیساں تے ول سارے نبی میں محمد دے پچھوں جنت وچ ویسن۔ توجہ کرو، میں آکھیا کاکا، جݙاں نبی مصطفیٰ توں بعد جنت دے حقدار ہن، تے ول امتاں تاں اونویں ہی نہیں لبھدیاں۔ توجہ کرو، میں ہک تہاݙے واسطے جملہ پیا آہداں۔ مسلمانو، اے حضور دا شان ہے جو سارے نبیاں کنوں پہلے لجپال محمد جنت وچ پہلے ویسی۔ توجہ ہے؟ ول حضور نے اپݨا شان ہی ݙیکھو کیویں ودھائے۔ حضور فرمیندے، سب توں پہلے جیویں، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، پیر صاحب قبلہ سید زبیر حسین شاہ صاحب۔ تھکے ٻیٹھے وے، ذرا اچی اچی آکھو زندہ باد۔ میں انشاءاللہ ایہو ڳالھ آخری تے ول پیر ہوراں کوں ݙیندے ہیں، کیونکہ لیٹ تے تھئے ہیں۔ چلو بہرحال آ ڳئے، سبحان اللہ۔ تساں توجہ نال ایہو ہک حدیث دا جملہ سݨو چا، بس ختم۔ خیریت؟ ٹھیک ہے۔ بسم اللہ۔ میں پیا عرض کرینداں وی جناب والا، حضور صلی اللہ علیہ وسلم فرمیندن، میں مصطفیٰ توں پہلے اللہ جنت نبیاں دے اتے حرام کیتی ہے، پہلے میں جنت وچ ویساں تے بعد وچ سارے نبی۔ ول حضور فرمایا، فرمایا، اللہ میری امت توں پہلے ساریاں امتاں دے اتے جنت وچ ونڄݨا حرام کیتے۔ فرمایا، سب توں پہلے میں محمد دی امت جنت وچ ویسی تے بعد وچ باقی نبیاں دیاں امتاں جنت وچ ویسن۔ اللہ احسان کیتے، ایہو سماں سوہݨا نبی عطا فرمائے۔ اللہ پاک قبول فرماوے۔ اللہ تعالیٰ آپ ساریاں دے واسطے ذریعہ نجات بݨاوے۔ آمین۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ نعرہ ہک دفعہ زور نال لاوو چا تے بس پیر صاحب۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، پیر سید زبیر حسین شاہ صاحب۔ میں بہتر ہوں کجھ، الحمدللہ، میرے کوں حکم فرمائے۔ سبحان اللہ۔ میں ڈیوٹی واسطے آیا۔